مركز منسٹری آف اسلامک افیئرز مالدیو ہراج اعلان مالے سکول قرآن مبارہ تا ہاتا وسن قوم قرآن مبارہ تا بہے قرآن مبارہ ہلم گرسمیت اشن ماچو ابراست تو گرے بے ونی ہم جیفا مالے سکول تا گے قرآن مبارہ فشمن ہم جیفنی موئے ماچو آہو کردو ہو گے حویرو قوم قرآن مبارہ تا کے کیوں فشمن ہم جیفنی سوڑا ماچ کا مبارہ تا کے نتیجہ فعل قرمن ہم جیفنی فنسویس ماچو آدت دو کم گا دلنگ قوم مبارہ تا کے بیرم گے قوائدہ مبارہ تا بہے اتر معلومات قرآن بہے مرکز کے ویب سائٹ www.chq.gov.mb لبڑا گرنے وانے ویما مکن آم کن انگو مٹکا اعلان کوئن اشے فیبروری دہاس بارہ تیلفشی کوپریشن لیمیٹڈ اعلان بودن کرمشا سینائی مسکت تک کاف تیلفشن بین کو یعنی فمگا فرصت ہلوالا آم کن اعلان کرن می فرصت ہلوالے فنی ہائے فیبروری دہاس بارہ ہائے می دہاس بارہ بین کوئید دن مکھانڈالا فا اصول تکا بین کوئید نفمانگ دے فون می مدت گترے گا می کنفونی گے فیہنا می کنفونی گے ویب سیٹ www.tco.com.mn لبین ہوں نانے دے فیبروری دہاس بارہ لائف لائن کلینک دانڈ والو میں لنکا ہسپیٹل گا مسکی کروا نارو گے خاصا ڈاکٹر ڈاکٹر نیل پور پیریرا نمو گے اگار بار میدے دو ہمیں کلینک بالاو مگن دوانے ادی انہینو گے خاص سکین ڈاکٹر ڈاکٹر نتالیا یا داتو گے خاص ڈاکٹر ڈاکٹر محمد شافی بالاو مگن دواغو تا ونی ہم جیفا اتنا معلومات ہو دے مگلو وانی اتنے اتنے سمیں ہاترین ہاتے ہاترے سمیں نمبر فونا ادی ہاتین ہاترین اشے ہاتین اکے دے دے نمبر فونا لام مانندو سن لائٹ ارگن کے درفل احمد نازم سن لائٹ لام مانندو ونی دہاس فہے فیبروری دہاس بار ون دو گے فنر گڑی نواوی ہوگا انڈیا کے ویمز ہسپیٹل کا نیا ایفا ویمامی مرہنگ مچہ درنی نوتا وسیعت وانما میادم فیشگن
تريس توجي تريغا أرغن من ناغور وغين هما جسون إدن موسى عيسى هاتين هين إكي سومي سومي فهين نوين نوين هاتين هاتي هاتي دين هاتي دي ارماگے تھاتی مرا فوشی الگن میں گے ماما عائشہ عبد الواحف دون عائشہ ونی رے فاتح گو گت گنی عائفہ مائی تا کے کشکما کے میں گے کنتا تا اونانی آ سہارا گا کشنا ما دو اونانی مندر نے ماد گفہ ہوگا فرقان مسکت کا ویما ہے دو وڈا گن وا فرات کو مائی تا کے جنازہ گا باہر وڈا گن دے ونو کے آئلا گے ورا بڑے دمے آئلا گے فراتن علی ناصر ما فن تنتار ادے صفا دن والان الگن ಅಣ್ಣಾರುಮಾಗೆ ತಾತಿ ಮರ ಫುಶಿ ಅಳುಗುನ್ ಮಿಂಗೆ ಮಮ್ಮ ಆಯಿಷತ್ ಅಬ್ದು ವಾಹಿಫ್ ತೊಂಗ್ ಆಯಿಷತ್ ವನಿರೆ ಫತಿಹುಗೆ ಬೊಗ್ತೆ ಕಣಿ ಆಯ್ಫ ಮೈತಾಗೆ ಕಷ್ಕಮಾಕೆ ಮಿಗೆ ಕಂದತ ಒಣ್ಣಾನಿ ಆ ಸಹರಾಗ ಕಷ್ಣಮಾದ ಒಣ್ಣಾನಿ ಮೇಂದುರ್ನ ಮಾದ್ಕೆ ಫಹೋಗ ಫುರುಗಾನ್ ನಿಸ್ಕೆತುಗ ವಿಮಾ ಹೇದ್ ವಡಾಗಣ್ಣವ ಫರಾತಕು ಮೈತಾಗೆ ಜನಾಸಾಗ ಬ್ಯಾರ್ ವಡಾಗೆ ದೆವುಮಕಿ ಆಯ್ಲಾಗೆ ವರ ಬೊಡೆದುಮೆ ಆಯ್ಲಾಗ್ ಫರಾತುಂ ಅಲಿ ನಾಸಿರ್ ಮಾಫನ್ ತಂತಾರ